گلیں چاروکاں، بیائے نی ما و شما بلوچانی نیٹیو تھیوری بارگا تفصیلی بحث کنیں۔ انچو ما گوشتگ ات کہ سئے بنیادی تھیوریاں چہ یکے نیٹیو تھیوری انت۔ نیٹیو تھیوری ءِ بنیادی معنی اش انت کہ بلوچ اے وہدا پاکستان و ایران و افغانستان ءِ ہما علاقہاں کہ آباد انت، اے بلوچ از چہ ہزاراں سالاں چہ ہمے سرزمینا آباد انت۔ آ دگہ گپے کہ از قدیم ءَ آہانی نام مختلف بیتگ انت۔ اے تھیوری ءِ منوگر، انچو کہ من شمارا پیسرا گوشتگ ات، جے ہانسمین، کرنر موکلر اور کے کارترونن ڈولیں زانتکار انت اور جدید دور ءَ اے تحریک، اے تصور ءِ پیروکار ڈاکٹر عنایت اللہ بلوچ، ڈاکٹر منیر احمد گچکی اور ڈاکٹر صابر بدل خان ڈولیں زانتکاریں مردم انت۔ نیٹیو تھیوری ءِ منوگرانی گوشگ انت، بلوچستان ءِ تہذیب و ثقافت، سیولائزیشن چو بابل و نینوا ءِ تہذیب ءَ و انڈس سیولائزیشن ءِ وڑا قدیم انت۔ بزاں اے موہنجو دڑو ءِ تہذیب ءِ ہم اثر انت۔ و اے تھیوری ءِ منوگرانی گوشگ انت کہ قدیم بابلی ٹیکسٹانی تہا لبز میلوخا یا میلیچا استعمال کنگ بیتگ، آ پہ مکران ءَ کارمرز کنگ بیت۔ اے تھیوری ءِ منوگرانی گوشگ انت کہ لبز ملوخا او مگان کہ 3000 سال ءَ چہ بگر 2000 سال ءَ قبل مسیح ءَ چہ بابل اور نینوا ءِ ٹیکسٹانی سرا نام ءَ استعمال بیتگ انت، اے دراصل قدیم مکران ءِ نام انت۔ او منوگرانی گوشگ انت کہ بابل، نینوا ءِ اور انڈس سیولائزیشن درمیان ءَ بلوچستان ءِ اے سیولائزیشن موجود بیتگ کہ آئی ءَ دوئیں تہذیبانی درمیان ءَ رابطہ ءِ کردار ادا کتگ۔ اے تہذیب ءِ قدیم آثار مہرگڑھ، کوئٹہ، نال و خضدار ءَ دریافت بیتگ انت کہ آنچہ ثابت بیت کہ اے سرزمین 7000 سال پیش ہم سیولائزڈ مردمانی سرزمینے بیتگ۔ اور نیٹیو تھیوری منوگرانی گوشگ انت کہ اے بلوچ انت۔ اے تہذیب ءِ منوگر گوشنت کہ در اصل ءَ از چہ قدیم ءَ نامعلومیں دور ءَ ادا جاٹ اور اوریٹن قوم ءِ مردم آباد بیتگ انت کہ آ سکیں جنگولیں اور واریئرز قومے بیتگ۔ جاٹ بلوچستان ءِ ساحلی علاقہاں آباد بیتگ انت اور ایشانی ذکر قدیم دراہیں ہندوستانی رائٹرزاں وتی کتابانی تہا کتگ۔ اے تھیوری ءِ منوگرانی گوشگ انت کہ بدقسمتی ءَ بلوچستان ءِ قدیمیں آثارانی سرا کار کنگ نہ بیتگ، پمشکا بلوچستان ءِ اے 7000 یا آئی ءَ چہ بھی قدیم ترین تاریخ انگت ءَ مردمانی نظر ءَ چہ چیر انت۔ نیٹیو تھیوری ءِ منوگرانی گوشگ انت کہ بلوچستان ءِ اے خطہ ءَ قدیم دراوڑی نسل ءِ مردم آباد بیتگ انت۔ آئی ءِ ثبوت اے علاقہ ءِ تہا قدیمیں مذہبی مندر و عبادت گاہ انت۔ و آئی مستریں ثبوت کہ نیٹو تھیوری ءَ پیش کننت، آ بروہی زبان انت۔ مرچی لسانیات ماہر اے گوشنت کہ براہوئی زبان اصل ءَ قدیم 19 دراوڑی زباناں چہ یک زبانے۔ اور آہانی گوشگ انت کہ موجودہ بروہی زبان دراصل قدیم دراوڑی زبانانی یک شکلے، ترقی یافتہ شکلے۔ اور نیٹو تھیوری منوگرانی گوشگ انت کہ از قدیم ءَ ادے مقامی مردمانی زبان ہمے دراوڑی زبان بیتگ، بلے وہدے کہ 2000 سال قبل مسیح ءَ چہ بگر تا 500 قبل مسیح ءَ مختلف دراوڑی قبیلہانی مقابلہ کہ آرین قبائل چہ شمال ءَ چہ ہجرت کتگ ءُ بلوچستان علاقہ ءِ توکا اتکگ انت، آہاں ادے قدیمیں قبائلانی علاقہ ءِ سرا قبضہ کتگ، آ فتح کتگ انت، بلے ہمے ڈن ءَ آؤکیں آریائی قوم پدا ہمے مقامی قوم ءَ گوں ہور ادا جہمنند بیتگ۔ قدیم جاٹ، اوریٹن اور نوکیں آریایانی مخلوط نسلے وجود توکا اتکگ۔ ہمے نسل مرچیگیں بلوچ قوم انت۔ نیٹو تھیوری ءِ منوگرانی گوشگ انت کہ بلوچستان ءِ قدیمی مخلوقات بزاں جاٹ، اوریٹن و دگہ مخلوق ءِ زبان براہوئی بیتگ۔ نوک آریایاں گوں وتاں میدی زبان آرتگ و میدی زبان قدیم فارسی زبان ءِ یک شکلے بیتگ کہ مروچی آئی ءَ را ما، آئی جدید ترین شکل آ بلوچی زبان انت کہ یک آرین زبانے توکا شمار بیتیں۔ وہدے کہ آرین ڈومینیٹ بیتگاں تو پیسریگیں قوماں ہم کہ آ محکوم بیتگاں، آ وتی اوریجنل و اصلی زبان یل داتگ و آیاں پدا حاکمانی زبان اختیار کتگ۔ و یک دگہ زبانے آ گوشنتیں کہ ایشی اے دوئیں زبان کہ مثلاً ادے مقامی زبان اور نوکیں زبان ءِ مخلوطیں شکل ءِ باقیات آستیں جدگالی زبان انت کہ بلوچستان ءِ ساحلی علاقہ و سندھ و ایران ءَ مزنیں تعدادی ءَ مخلوقات تا مروچی ءَ استعمال کنت۔ نیٹو تھیوری ءِ بلوچ ماہرینانی گوشگ انت کہ بلوچ از چہ 2000 سال آئی چہ پیسر اے سرزمین ءِ مالک انت اور رندا اتکگیں آرین ادا اشاں گوں ضم بیتگاں اور بلوچ قوم ءِ بہر و حصہ جوڑ بیتگاں۔ نیٹو تھیوری ماہرین ءِ گوشگ انت کہ سومیٹک تھیوری یا آرین تھیوری اے دراصل قدیم عرب امپیریلزم، ایرانی شہنشاہیت اور برطانوی سامراج ءِ بلوچ قوم ءِ خلاف سازش ءِ۔ آہاں دراصل ہمے تھیوریانی بنیاد ءَ بلوچستان ءِ و بلوچ قوم ءِ سرزمین ءِ سرا قبضہ کنگ ءِ واسطہ وتی حکمت عملی جسٹیفائی کتگ۔ آہاں اے ثابت کنگ ءِ کوشش کتگ کہ بلوچ دراصل اے سرزمین ءَ کہ نندوک انت، ایشی اصلی وارث نہ انت۔ ہمچو کہ بلوچ ءَ گوں لٹ ءِ زور ءَ اے سرزمین ءِ سرا قبضہ کتگ، پمشکا اگر ایرانی، عرب اور برطانوی سامراج اے سرزمین ءِ سرا قبضہ بکن تو آ حق بجانب انت۔ آ گوشنت نیٹو تھیوری ءِ دومی یک خوبصورتیں تصور ایش انت کہ آ گوشنت دراصل ادے مقامی بلوچ ءِ از چہ قدیمہ چہ جنگ گوں افغان، گوں ایران اور گوں ہندی قوم ءَ بیتگ۔ دراصل اور عرب اقوامانی گنا آہانی کاروباری یا سیاسی تعلقات بیتگ انت۔ پمشکا وہدے کہ مقامی بلوچ قدیم شاعر و زانتکاریں لوک کتھا ءِ تہا گوشنت کہ ما سامی انت، دراصل آہانی گوشگ مطلب اش انت کہ آ ایرانی، افغانی و ہندی نہ انت۔ یعنی آہانی گوشگ انت کہ آ نہ ہندی انت، نہ ایرانی انت اور نہ افغانی انت، بلکہ آ اے سئیں قوماں چہ الگ یک قومے انت۔ مرچیگیں پروگرام ما ہمدا کٹین انت۔ باقی ما بلوچ قوم ءِ تاریخ ءِ مختلفیں بہر و بانگانی سرا ڈسکشن کنیں۔ او اے داستان مختصر نہ انت۔ بلوچ قوم ءِ تاریخ گوستگیں 8000 سالانی تاریخ انت۔ مئے کوشش انت کہ باقی قسطاں ما مزید تفصیلاتاں شمئے دیما بیار انت۔ آؤکیں پروگرام ءَ تک وتی میزبان سعید احمد بلوچ، ڈائریکٹر عظیم دہکان و مئے پروگرام ءِ ٹیکنیکل اسٹاف و ایڈیٹر عبدالقیوم بلوچ، عبدالقادر بلوچ، عطا اللہ بلوچ، آصف بلوچ ءَ اجازت بدیت۔ اللہ ءِ باہوٹ ات۔